وبركاته. معكم اليكس رجعكم فيديو جديد. طبعا اليوم بفتح 11 package. طبعا انا خلصت الفيديو والمقطع طبعا بال Elgato، بس المشكلة انه ما طلع صوتي، ما ادري بعدين هشوف شو السالفة وكذا، فافتحها كذا وانا اشوف المقطع معاكم. الصراحة ما انصحكم لانه ما تطلع لك اسلحة حلوة، بس تطلع لك كذا ملابس حلوة، ملابس مسكنا اول package. Elite! طلعت لي الخوذة الخايسة. طبعا في نوعين من الخوذة هذه ال royalty، في ال cap وفي هذه خايسة. يعني تقدم شيء كذا، كنت أحسب إنه يطلع صوت اليد، بس طلع ما كان يطلع صوت الميكروفون أصلا، فما في فايدة. ما أدري إيش بهم يعني. Elite! Elite! هنا طبعا كلها بس أقول لكم ملابس هي الحلوة والإكس وهذه الأشياء. الخلاطف مو مرة حلو. Elite! إيه؟ أقول لكم الملابس بس. Elite! هذه عندي برضو الإكسو. Elite! إكسو حلو بس برضو ما في شيء أسلحة حلوة. Elite! Elite! إيه جاء عد الإكس اللي مرة أحبه، جاء سلاح elite طبعا، بس الانشارات كلها ما في فرق بين ال elite والعادي على ما أتوقع. Elite! Elite! لا بس والله. Elite! ملابس. شو غير كم package؟ أتوقع 3. Elite! Elite! هذا السلاح عندي منه elite، ما أحتاجه. Elite! هنا برضو الإكس خطير. لو في واحد ناشب لينا ما أدري إيش يوقف. Elite! Elite! حتى أنا ما طلع لي شي حلو. نجيب باكجين. Elite! Elite! يا سبحان الله، اكس royalty معاه خلاط royalty، هذا شيء حلو. خلاط royalty ها هذا شيء كويس، بس سلاح واحد اللي حلو من بين كل حاجة. Elite! Elite! بس صراحة شيء حلو يعني يطلع لي الخوذة هذه. بس هذه كانت الأشياء الموجودة هنا. هقعد أبيع مدري، ما عليكم أقطع المقطع، بس لا تنسوا like وال subscribe. كان معكم عبد العزيز. السلام عليكم.